السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ سوب شمے وش بات۔ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ آواز مرچی نشت، کلگا چے، کلگا تپا چے۔ موسم اثر سردی ایں۔ مرچی مئے پولیو کمپین شروع ایں۔ مالا پاتکگاں کہ مالا وتی چایاں تیار کناں، جلدی در کائیں، روگی ایں، بلے گیس نے۔ سردی ءَ مردم گیس ءَ دل سیاہ کتا۔ 7 بجے انگا گیس نے، کدی 7 بجا پچ کنتے، کدی 7:30۔ مرچی 7 بجے انگا گیس نے، مئے پولیو مرچی پہلا روچ ایں کہ جلدی روگی ایں، گڑا بزاں گیس نے ہر روچا۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ درو گولو بالایاں۔ سردی ءَ وچے گولوے مچ بی۔ پدا گولو انچے قومے سردی ءَ کہ کو جان شودی آپ توکا۔ اینی مدرو بدکاں۔ اے دیوی سرا نشتگیں سجیں بدک انچو لگی پورا برف آں دیرا چہ گندے۔ بدک بھی مچیں نی۔ ما گیس انتظار ءَ نشتگاں۔ ورے کدی گیس بئے۔ ویڈیو پورا بچارے، مرچی سجی روچے روٹین ءَ من شمے گوما شیئر کناں انشاءاللہ۔ ہرچی لوگ والا کہ مالا ڈیوٹی ءَ روگا بی، آ بزگ دار سرا کنور کنا سوبے کہ مالا در کایاں۔ گیس نے، دار چنا کنور کنا سوب سرا۔ من واک نہ کن پدا دار سرا کہ چایاں اڈ بکنا۔ دار والا چا دیت تام کنا۔ منی وڑی ہمشی نشتگاں گیس انتظار ءَ، کدی گیس بئے گڑا کنور کنی۔ انگا اشی نیست گیس، بٹن پچ کتا یل داتا۔ اے تیار بیگیں پولیو واسطہ۔ ایل بلا چلا چہ گیشتگیں گیس نے، سردی روچاں، انچکی روچاں۔ جلدی تیار بی رہیں۔ اے اشی وتی ویکسین کیریئر ءَ سیٹ کنگا۔ دائے بریں دیر بیتا۔ انی وہ برا پنچو جمع۔ ما اتکیں بیریا ءَ سر بیتیں۔ سجے جمایاں۔ The morning briefing be گڑا رندا مئے کار اسٹارٹ بی۔ اے پارک ءَ ما کائیں، مئے نندگ جاگہ ہمشیں۔ پارک من ساری ءَ بھی شمارا پیش داشتہ بیتا۔ تالاب نکالی کتگے، سردی ایں۔ آواز ءَ اگنور کنے۔ کلگا مردمے سر درد داتا، سجیں آواز شتا۔ ہما چکر ءَ داں سردی ءَ چہ پلے کشتہ بیتگے، ورو اکا نے۔ شی وتی مزور سجے چانٹی کتاں، چھٹی داتنتی دانا پمشکا۔ شانی مارننگ بریفنگ بئی ورکرانی نہ کہ رواں وتی چیا فیلڈ ءَ۔ شما اے پارک ءَ بچارے، علی بلاک ءِ فیملی پارک ءَ۔ ٹیم ڈپلائے بیگی، مارننگ بریفنگ زرتی نی درستاں، ویکسین زرتا روگا۔ منی یک ٹیمی ءَ کار ختم کتا آئیگی۔ اے ثمینہ باجی ءِ گوارزتکیں شکیل پالاری۔ السلام علیکم، السلام علیکم۔ دومی ٹیم بھی آئیگی۔ اے ٹیم 1 آ، ٹیم 2 ایں۔ عنایا بھی وتی کار ختم کتا، پیداکیں ٹل ملانا۔ عنایا پشت حلیمہ آئیگی۔ نی درو یک یک آیانا کار ختم کتگی، چھٹی ٹیم ایں۔ ملا اتکا وتی رپورٹ ءَ بنائینگی۔ اور اینے استنی کسانی نہیں، اینے نیستنی۔ اینے نیستنی، رفیوزل نیستنی۔ اللہ تعالی نیکی بدا۔ دگہ چے مہمان استنی؟ اسکول استنی۔ مہمان؟ اسکول چچو وارنتی چو؟ 45۔ مہمان نیستنی۔ اسکول چوک 45 ہاں؟ 45 ہاں، یک چکرے 37 بیتگا، یک چکرے 34 بیتگا۔ اے رنگ، اے چکری چست 45 ءَ، 45 ءَ۔ گیسٹ وغیرہ نوارینتی نا۔ من وتی رپورٹ بنائینتا، کمپلیٹ کتا، نی مارا درائیگی۔ اسٹریٹ ءَ۔ اے شدا گتگاں بزگ نشتہ بگڑا ءَ ورگا۔ ملائکہ الگ گونی۔ آئیگی۔ رج میں ایس ایم دگہ یوسف آئیگا۔ شکیل بزگ سردی بیگی شتہ روچ سرا نشتہ۔ ما ادا سیاہگا نشتگیں، سیاہگ چو سردیں گوریچ کشگیں۔ ہمدا چہ وتی مرچیگیں ویڈیو ہلاس کناں۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو ءَ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔